چہ گپاں ساری یک ریکویسٹے بس شاہوانی اسٹیڈیم ءِ انتظامیہ ءَ چہ کنیں کہ وتی اسٹیڈیم ءَ دیمترا مزن کن کہ بی وائی سی ءِ پروگرام ہر وقت ءَ گیش ءَ چہ گیش مزن بوگا ایں، انگہ ما گندیں گیٹ ءِ دیما مردم اوشتاتگاں۔ و گیٹ ءَ چہ ڈن ہم روڈ ءِ سرا بازیں مردم ما ادا چہ گندگا ایں۔ جی منی شہیداں کہ پہ وتی وطن مات ءَ گام گام سالونک انت، ہون ءِ ہنی ئیں ترمپاں ملگزار بولان انت زندگیں بلوچستان۔ نوشکی تا مستونگ مختلفیں جاگہاں کاروان گوما یک جاگہ بوتاں تو ادا سریابا شاہوانی اسٹیڈیم ءَ یک جاگہ بوتاں۔ ماشاءاللہ باز کامیابیں جلسہ اے۔ او گوستگیں 72 گھنٹہ توکا اے ہشتمی کامیابیں جلسہ ایں کہ بلوچستان ءِ توکا یک ریکارڈے، شمارا مبارک بہ بیت۔ مئے ہمت ءِ چے گپا بجناں کہ مئے سنگت و دوست ادا مصعب نشتہ، سراج نشتہ، و آ دگہ مئے سے سنگتاں باقر، جاوید، شبیر، ہما سنگتاں کہ اے درا مستونگا زخمی بوتگاں، وتی پاداں آتک نہ کناں، بلے کمک ءِ ذریعہ ءَ آتکا اسٹیجا نشتگاں، اشانی ہم ہمتا سلام ایں۔ اشانی سرا تیرگواری بو، اشانی دوست شہید کنگ ہم بوتاں۔ بلے اشی ءَ چہ باوجود آتکا ادا نشتگاں، منی خیال ءَ اشانی ہمت ءِ پروشگ سک گران ایں، اشانی ہمت ءَ سلام۔ واجہ ذاکر جان مئے استاد ءَ نشتگ کہ آ روچی مستونگ ءَ وتی ہمراہی گون بوتگاں و بس ءَ دیما روگا بوتا، آ روچی ہم مزاحمت کتا، مرچی ہم مزاحمت کنگا ایں، ادا موجود ایں۔ ذاکر جانی ہمت ءَ ہم سلام۔ باقی اے پیغام و واضح ما اے دژمن ریاست ءَ ہم دیں و بار بار دینے کہ مارا چہ مرگا مترسیں۔ چہ مرگا اگہ ترستیں تئی تیرانی دیم ءَ مردم دوبارہ ادا نہ اوشتاتاں۔ ہنوں پدا ما اے واجہاں گندگا ایں کہ پدا ادا نشتگاں، تیراں چہ رند مردم شہید ہم بوتگاں، زہمی بوتگاں، بلے ایشی ءَ چہ باوجود مردم ادا نشتگاں، اے بلاہیں ہمتے۔ و اے وڑیں قومے، باہمتیں قومے کہ دیما ما اے گندگا ایں، اے وڑیں قومے اگاں مردم 100 رندا ہم قربان بہ بی، ما حاضریں۔ و باید نشتگیں، ما زانیں اے چیزا دیما کہ پر ما کسا خیر نی۔ اسٹیج سرا نوں چو ڈاکٹر صبیحہ گپا اے کہ بازیں مردم گوشاں ما برزاد کائیں، بلے مئے سئیں شہید کہ ہنوں نصیر بوتا، ہمدان بوتا یا اصغر بوتا، آہاں چہ یکے مئے اسٹیج مردم نہ بوتا، بلے مرچی سئینانی نام مئے دلا آیاں او سئیں نمیراناں۔ یک چیزے یاد کنے، ہنچو ما گپ جا ادا اسٹیج مردم ہر یکے نشتہ آئی وتی سرا کفن بستہ و دشمنا بار بار گوشگا ایں منا کشے بکش، بلے اوشتاتگیں ما پہ ہمت و طاقت ترا چما چم پیش داریں۔ و اگاں مئے وڑیں انسانی مرگا چہ 10 مردم ہم پاد بیئے تو اصل مزاحمت نیمگا برو، منی خیالا اے مئے کامیابی اے، ناکامی نہ اے۔ ما دگہ ہم لہتیں چیز دی، دو سے روچے فیس بک ءَ لہتیں پوسٹ ما شیئر کنگا دیتاں، آہانی بابت ءَ ما خاص یک دو چیز گوشاں۔ اے ریاست ءَ مارا بازیں وقت ءَ اسلام ءِ نام ءَ ہم استعمال کنت و مارا بار بار جنت۔ اے روچی کہ گوادر ءَ فائرنگ و شیلنگ بوتا، مسیت ءِ سرا ہم اشاں ڈائریکٹ فائر کتا و شیلنگ کتا۔ مسیت ءَ نماز ءِ دوران ءَ، نماز وانگا بوتگا مہلوک، نماز ءِ دوران ءَ، نماز باجماعت بوگا بوتا، اشاں کھڑکی ءَ چہ آنسو گیس سک داتگا مشین و نمازیانا ڈائریکٹ شیلنگ کتا آنسو گیس ءِ دوران ءَ۔ مسیت ءِ مولوی صاحب ءَ اسپیکر اسٹارٹ کتا و بار بار فریادی کتا کہ اللہ ءِ نام ءَ توکا نماز تو مئے زوال کو، اللہ ءِ نام ءَ مارا نماز ءَ بل، نمازی نشتگاں و شیلنگ مکاں، بلے ایشی بار بار شیلنگ کو۔ ایشیا بگو مارا دگہ بارا اسلام ءِ ناما کم از کم اے چیزا بلوچ و سمجھگا ایں و آ ہم وتی ردی توکا مبی کہ بلوچا من نوں اسلام ءِ ناما دگہ دھوکہ ای دیاں کہ اللہ اکبر گوشاں نوشاں شہید کناں، اللہ اکبر گوشاں مسیتا شہید کناں۔ تو بے وقوفی ئے، بلوچ بے وقوفی نہیں۔ باقی دگہ یک چیزے کہ ہنوں دو لہتے روچا چہ ساری مئے یونیورسٹی ءِ دیما سنگتاں کہ ہما یک لوگوئی مئے ہستیں جینوسائیڈ ءِ سنگتاں جوڑ کتگ ءَ پدا اے شت و اشاں پروشت۔ ما یک گپے گوشیں کہ پرے لوگو ءِ پروشگ ءَ تئی سیاہیں چہرہ چیر نہ بیت۔ آ ظاہریں تو جینوسائیڈ کنگا ئے، مئے بی وائی سی ءِ مہلوک جینوسائیڈ ءِ ہلاپا درتکا جلسہ کاں، جینوسائیڈ ءِ ہلاپا درتکگیں مردمانی پدا تو کسے اشاں ہم جنے، شہید کنے، ٹپی کنے، تئی سیاہیں دیم گار نہ بی و چیر ہم نہ بی، تو ہزار رندا چہ مجسمہ یاں کروج۔ و باید اشیں کہ تو اے مجسمہ یاں کہ کروجے، بلوچ ہم ہر جاگہ کہ تئی ریاست پاکستان ءِ چوئیں نشانی ہے، آئی ہم باید ختم بکاں۔ شال ءِ سرزمین ءِ سر ءَ نشتگیں مردماں یک چیزے من گوشاں کہ اے سرزمین شمئیگیں، اسلام آباد نہ ایں۔ اسلام آباد شمارا مبارک بیا، اسلام آباد والیانی ما آئی گلہ ہم نہ کنیں، اودا ہرچی کناں بکناں، بلے شال ءِ سرزمین ءَ تو مئے اگاں یک نشانے پروشے، ما ہم تئی دنتانان کشیں، تئی دیما پروشیں۔ جوابے بدے۔ کجا کہ ریاست ءِ چوشیں نشانی ءَ شما دیت، آئی ءَ بالکل پروشے، دوری کنے۔ ہچ وڑیں اجازت ریاست ءَ ہم نیست، بدماشی ءَ کہ شمئے نشانان پروشی تو آئی نشان ءَ سریابا بہ بیت، اے گڑا شمئے ناکامی بیت۔ باقی من شمارا یک دگہ چیزے ہم سرپد کناں، نوکیں قانونے ہم اڈ بوتا، نزاناں پاکستان ءِ آئین توکا شامل بیت یا نہ۔ دو روچے نوکیں قانونے اڈ بوتا، مئے بارڈر ءِ مہلوک ءِ کاروبار کنگا ایں۔ نوکیں قانونے جوڑ بوتا کہ ہرچ گاڑی ءَ کہ بارڈر ءَ کاروبار کنگا ایں، آئی ءَ ڈاکٹر ماہرنگ ءِ پوٹو برے، آ بارڈر ءَ کاروبار کت نہ کن۔ اے نوکیں قانونے، ایف سی ءَ و آرمی ءَ زی یک لیٹرے ہم جاری کتا مئے پنجگور ءِ گوں بارڈرانی نیمگا۔ و پدا گوشتگ ءَ 14 اگست ءَ تک ہرچ گاڑی ءَ کہ بارڈر ءَ بیتیں، آئی ءَ لازم کہ اے سیاہیں ملک پاکستان ءِ کسیں جھنڈا ءَ ہم شومین ءَ بجنے۔ بلے ایشی مطلب صاف ہمشیں کہ بلوچ تئی جھنڈا ءِ چست کنگ ءَ انکاری ایں و تو ناکام ئے کہ پزور من جھنڈا ءَ دستا دیاں، بلے انشاءاللہ اے قوم تئی جھنڈا ءَ دستا نہ کن۔ سری پرشی تئی جھنڈا ءَ دستا نہ کن۔ تو ہزار رندا اے بارڈر ءَ بند کن۔ و من ایشی ہم گوشاں تو ہزار رندا تو گوشے ڈاکٹر پوٹو ملگی نوں گیش بی۔ بابا بندی مکن، شریں گپیا۔ تو پوٹو ہم گیش بی، زمباداں اولا اگر چار پوٹو لگتا نوں شش بی، او تئی جنڈی تو ہرچ وڑا کوشش کنے، اے جنڈی نوں تئی زمباداں نہ لگی، تئی جنڈی اگر ادا جاگے لگتا ہم نشان تورا ہچ جاگہ اے ریاست پشت نہ کپی، او تئی ناکامی ایں۔ تئی ناکامی ایں کہ بلوچا تئی جنڈی ءِ چست کنگ ءَ ہم انکار کتا، تو گوشے من ترا لک کلداری دیاں جنڈی ءَ دستا کن، گوشی انگا دست ءَ نہ کناں۔ اے تئی دیم سیاہی و تئی ناکامی ایں۔ منی خیالا پر تو پہ گوشگا دگہ گپ ہم زیادہ ہی نیست، صرف ہمشی گوشاں بلوچ جہد زندگ بات، جہد آجوئی زندگ بات۔